قبلہ، زندگی دا نچوڑ اور مغز میں جناب دی خدمت وچ پیش کر رہیا ہاں۔ اڄ توں بعد خدا کوں پہچاݨ، اے پہچاݨ جو تیرے رب دا تیرے نال برتاؤ کیوں۔ جیلے انسان سوچ کریسی، فکر کریسی، دماغ کوں لڑیسی۔ مثلاً ہک انسان کوئی شے بݨنا چاہندا ہے، کوشش کر رہیا ہے، نہیں بݨ رہیا، او سوچے کہ خدا دا میرے نال اے برتاؤ، ایندا مطلب ہے خدا کوئی ہور کوں منصب ݙیوݨا چاہندا ہے۔ ہک اے غور طلب بات ہے، ہک اے انسان سوچیندا ہے کہ اے میرے اے گناہ دی وجہ ہے، میرے اے آلس دی وجہ ہے، میرے اے کوتاہی دی وجہ ہے، تاں او اپݨی اس کوتاہی کوں ختم کرے، اپݨے اس گناہ کوں ختم کرے۔ اگر او ݙیہدے گناہ کوئی نہیں، کوتاہی کوئی نہیں، بھئی غفلت کوئی نہیں، تاں وت خدا ایں دے ذریعے اوکوں آخرت دا مقام عطا کرنا چاہندا۔ لیکن اگر او کوتاہی موجود ہے، تاں پھر خدا ایں دنیا تے اوکوں عذاب وچ مبتلا کرنا چاہندا ہے، تاکہ او آخرت دے عذاب کولوں بچ ونڄے۔ تیسری گفتگو، تاکہ زیادہ وقت نہ گھن ونڄاں، تیسری گفتگو، مولا فرمیندے نے علم ہے کیڑھا؟ فرمائے نے ذرا غور کر، تیرے کول کوئی ایسا فعل سرزد نہ ہو ونڄے جیندی وجہ توں توں دین توں خارج ہو۔ بڑی قیمتی گفتگو۔ کیا فرمائے؟ کوئی ایسا فعل زندگی چ تیرے کول سرزد نہ ہو ونڄے کہ توں دین توں خارج ہو۔ بڑا لمبا موضوع ہے، انشاءاللہ زندگی رہی۔ چوتھی گفتگو جیندے تے میں اختتام کرنا ہے۔ فرمائے نے، اے بندہ، اے محمد و آل محمد منݨ آلا، میں زہرا دا لال، تیرا قیدی امام، تیکوں میسج ݙیوݨا چاہنا جو ذرا سوچ، خدا تیرے کول چاہندا کیا ہے؟ خدا تیرے کولوں، او میریاں ماواں بھیݨیاں، غور طلب بات ہے۔ بالاخص میں اپݨی اہلیہ کوں مخاطب کر رہیا ہاں۔ اللہ رب العزت نے زہرا دے لال دی مجلس کراوݨ دا اے تیکوں جیڑھی توفیق عطا فرمائی ہے، او خدا دے ݙیکھ، ایں مجلس برپا کرݨ توں بعد تیرا کردار کتنا تبدیل ہوندا ہے۔ تیری فکر کتنی تبدیل ہوندی ہے، دین نال محبت کتنی زیادہ ہوندی ہے۔ مثلاً میں اپݨی اہلیہ کوں آکھ رہیا ہاں، اگر ایں مجلس توں بعد توں پردے نال پہلے کول زیادہ محبت کرݨ پئے ڳئی، یقیناً امام دی اس مجلس نے تیکوں فائدہ پہنچا چھوڑا۔ اگر اس مجلس توں بعد جیڑھا تیں اہتمام کیتے، اگر پہلے نماز دی غفلت کریندی ہاں تے ہݨ توں اول وقت نماز پڑھݨ پئے ڳئی، وت امام موسیٰ کاظم دے غم مناوݨ دا انعام اللہ نے تیکوں دنیا تے۔ اگر تبدیلی نہ ہوئی تیری زبان وچ، تیرے اس پورے وجود وچ، تے میرا مطلب اے ہے، تیں غم امام دا تاں منائے، لیکن امام کوں تیرا اے غم مناوݨا پسند۔ اللہ۔ برادران ایمانی، اے دل دی آواز ہے۔ اے کس دی آواز ہے؟ تیرے کول خدا کیا چاہندا ہے؟ کہ خدا چاہندا تیرے کول کیا ہے؟ تاں برادران ایمانی، میں تیرے نال وعدہ کر ٻیٹھاں، اے میں زیادہ مجلس کراوݨ آلی مومنہ کوں مخاطب کر رہیا ہاں۔ اور حقیقتاً سیدہ دی عزت دی قسم، قلبی طور تے، کیونکہ اس نے اہتمام کیتا ہے، تاکہ جو ڳلاں پہلیاں میری، مثلاً شوہر ہے میرا، میرے جیہاں ہے سئیں، تے او نہیں سݨیاں۔ اڄ او اس واسطے زیادہ عمل کرے کہ اڄ او مولا دا ذاکر بݨ کے میکوں آکھے۔